گپ بیت انشاءاللہ، بلے ما شہ گپا ساری نوں ما عبدالحمید ءَ، عبدالحمید سوشل ایکٹیویسٹ، آئی ءَ گوں دستبندی کناں کہ آ تلوئے سرا بیت ءُ وت کمکے اے سنگتانا بریف بکنت۔ صاحب، خلیل صاحب، باقی تمام شمئے یونٹ ءِ کسان، مزن، بزرگ دوستانی شکریہ ما ادا کناں۔ سنگتاں، دنیا ءِ تہا ہر کجام انسان خوشی ءِ نیمگا رو کہ منا خوشی برسی۔ گم و آٹومیٹکی کائے نا، خوشی ترا تلاش کنگی آں۔ تو اے پروگرام کہ سنگتاں کرتا، بزرگیں روچ عید ءِ، عید ملن پارٹی، پارٹی ہما آئی تہا وڑ وڑیں پارٹی بیتیں، بلے اے پارٹی مرچی عید ملن پارٹی پدا بی این پی عوامی ءِ نیمگا چہ مثال اے کنگا انت، چہ یونٹ ءِ تھرو ءَ کہ اما وتی قائد ءِ واسطہ، وتی علاقہ ءِ واسطہ کہ مئے علاقہ چکا منظم بہ بی، ما وتی پارٹی چکا سپورٹ بکناں، ما پارٹی واسطہ چکا کار کناں، اما وتی پارٹی ءِ خوشی ءِ تہ بھی گون انگو اور پارٹی ءِ غم ءِ تہ ہم گون انگو۔ چونکہ اے علاقہ یک پسماندہ غریبیں علاقہ ءِ، پنجگور نوکی ترقی ءِ نیمگا ریگا ایں، آستہ آستہ چی روڈ بنگا آیاں، چی کالج بنگا آیاں، اے دگہ ترقیاتی کار بوگا آیاں۔ تسپہ وڑیں علاقہ ءِ تہ اگہ شما ہمے وڑا گونڈ گونڈیں ایکٹیویٹیز کنے، آئی تہ شما جستے عید ملن پارٹی شکلا ہوار بہ نندے، وتی یک انجمن شکلا نندے، شما وتی منصوبہ سازی جوڑ کنے کہ بھئی جستے مئے ضروریات چی آں، منی ضروریات چی آں بذات خود حاجی عبدالواحدی و منی ایدگہ سنگتانی ضروریات چی آں۔ جب تک شما یکجا مبے، شما یکے دومی سرپد نہ بے۔ حالانکہ مسجد ءِ نماز چی فرض ہے مردم سر، شی مسجد ءَ تو نماز ءَ برو کہ پنچ ٹائم تو نماز کن، تو اودا تئی سنگت ءَ را گندے بھئی وشیں یا بیماریں، ترا معلوم تو یک جماعت جوڑ بی نا، جماعت ءِ یک پاوری بی کہ تو آرا زورے اما لیڈر دیما برت کرت کنے، تو ڈی سی کرا تئی اما منصوبہ سازی اما خیالاتاں لکھت یکجا کنے کہ مارا مرچی ضرورت چی ہے۔ شما اگہ ہمے وڑا یکجا بہ بی، ہمے وڑا شمئے کاروان بہ بیتیں، حاجی عبدالواحد صاحب ءِ قیادت ءَ حاجی عبدالواحد شمارا ہچ دور نہ داں۔ خلیل الرحمن صاحب، ڈاکٹر خلیل الرحمن صاحب شریں مخلص جوانیں مردمے، آ انشاءاللہ شمارا دور نہ داں۔ شمئے علاقہ ءَ انچیں شریں جوانیں مردم موجود اَنت کہ آ شمارا یک شریں منزل ءَ سر کناں۔ واجہ برکت صاحب موجود ایں ہمدا، یک قلمکارے، شاعرے، ادیبے، انگلش لینگویج لکھگ زان، بلوچی لکھگ زان، تو آ یک علاقے واسطہ وتی تسپت ءِ قربانی دیگا ایں، آ بھی یک شریں رولے پلے کنگا ایں۔ ہر ایک انسان ءِ ذمہ داری ہستیں۔ منی ذمہ داری چی آں؟ واجہ ذمہ داری چی آں؟ آ ذمہ داری چی بہ مقصد علاقہ بھی بی۔ ادا علاقہ توکا مردین یا زالبول بھی ہستیں، آیانی حقوق واسطہ مارا شما چی کار کنگی؟ آیا کہ شما چیزے آنا ٹریننگ بدے، سلائی کڑھائی ءِ مشین وتی علاقہ واسطہ ڈیمانڈ کنے بھی مارا جستے سلائی کڑھائی ءِ مشین لوٹی۔ وتی پیریں کماشانی واسطہ لائبریری شما ڈیمانڈ پہ کنے کہ مارا لائبریری ضرورت ہے۔ وتی نوجوانانی واسطہ شمارا کمپیوٹر لیب ہم ضرورت ہے، شما کمپیوٹر لیب وتی علاقہ تے بیارے کہ کسان کسے مرچی 20ویں، 21ویں صدی دنیا داخل ہے، ہرچی کمپیوٹر تھا ہے، آن لائن سسٹم ہے۔ بینک ءَ برو، اے ٹی ایم ءَ بجاں، چیزاں انٹر کن، تو زراں پکش۔ ترا زر زوی صرف یک کارڈ یتا، تی 50 لکھ، 100 لکھ، تی جستے کروڑے، یک کارڈ یتا بند کرو ترا داتا۔ پیمنٹ دیم they, payment بزو۔ ایشی واسطہ چی کنی ترا؟ چی تو سکگی ترا گڑا۔ کو روشن خیالی آ۔ چیزانی جند ترا پہ سمجھے کہ ما وتی راہ کجا نیمگا بزرگ ما کامیابی بی۔ نوکری ہم ضروری ہے، چہ نوکری ءِ ساتھ ساتھ روزگار ہم ضروری ہے۔ ایکا مردم ما ہمے سمجھی کہ نہ لیڈر آناں نوکری دات کرت کن، نہ سرکارے۔ آ روزگار یکے ویلڈنگ ءِ کارے زان، یکے مستری گری ءِ کارے زان، یکے فرنیچر ءِ کارے زان، یکے فریج ءِ کارے زان، یکے موبائل ہارڈویئر کا ریپیئر کن، ایشانا جستے سپورٹ کنگی۔ انچیں پروگرام جوڑ کنی تاکہ ایشانا ما پیمانے زر دیگ بہ بیتے، اے سپورٹ پہ کناں، ایشانی کاربار بہ بڑی دیما بروتے۔ شما پچار شما علاقہ تا معذور کئے، معذوریں لسٹ تی بہ بنائینے بھی، میں معذور کے علاقے تا گشت نہ کاں، چمی کوراں یا دماغی طورا برابر نے، آئی لسٹ بہ بنائینے۔ ہاں، وتی جستیں ہمے کجام ماس، کجام گوار گس تا کاربار کنگا ایں، رزانی با کنگا ایں، تعلقی با کنگا ایں، پچی با کنگا ایں، اے وڑے مردم پچارے مزید ای کاربار بزنس دیما بہ بڑائینے، اے روزگار دائیگے۔ اے دنیا تا مخلوق کیکا کہ روزگار ذریعہ امیر بی، سیر بی، نوکری نہ بی۔ نوکری تنخواہ تی 20,000 انت، سالہ 1,20,000 انت۔ تو کسانی کاربار پہ کن تو ماہ تا 30، 40 ہزار روپی، 50 ہزار تو کمائنے۔ انچے مردم ما وت یکی روچ 62 ہزار روپی من جندا وقت کمائتا۔ یک گھنٹہ یتا۔ رمضان ارماگ ما زرتا 2000 سرا، کالی سر کرتگ مرکز سر، پدا ما باپ تا 62 ہزار روپی یکی گھنٹے تا ما کمائتا۔ بزنس تو کنے تو کسی غلام نہ بے۔ سوچ بزنس نیمگا بہ بی، سوچ تعلیم نیمگا بہ بی، سوچ نوکری نیمگا بہ بی، اللہ پاک درا انسانانا یک امرے دات، یک قدرتے داتا، آئی تہ یک صلاحیتے ہستیں۔ تو بچار تی جندے جسم تہ کجام صلاحیت موجود ہے، ما کجام کارا کرت کنی، تو ہمائی نیمگا برو، ہما کار نیمگا برو۔ من نوں منی سوچ و فکر جو ہستیں، موٹر سائیکل کاروبار ہے کہ مشما بان بندی۔ تو بان بس نہ کنے، آ مردم کہ سوچ ایک بانے بندی، آ شتر بانا بندی۔ تئی سوچ کہ موٹر سائیکل بنا تو موٹر سائیکل شتر بنائینے۔ گوشی حقا وتی زورا وت جان۔ ما یک گونی چست کرت کنی، ما یک گونی چست کنی، یکی دو گونی چست کن، دو گونی چست کرت کن۔ وتی عقل و شعور و زانت مطابق انسان ہمے وڑا یکجہتی بہ بی اور اتفاق بہ بی، آئی واسطہ منزل آسان بنتے۔ ما یک رندے پدا واجہ عبدالواحد صاحب شکریہ ادا کنی، خلیل الرحمان صاحب ہے، واجہ برکت صاحب ہے، تمام سنگت کسانی شکریہ دی کہ مارا انوائٹ کو۔ منا باز وشی بو کہ شما جستے ایوڑے پروگرام کرتا۔ مزید شما وتی ماہ سرا یک یونٹ میٹنگ کال پکنی۔ آ روچا فکس بکنی، جمعہ روچی بکنی، تاکہ جمعہ مرچی بازار بھی بنداں، مزدوریں چھٹی بھی ہستاں۔ بیگاہ ٹائم حاجی صاحب قیادت تا شما تی پروگرامنگ بکنی، ضلعی کابینہ دفتر اودا موجود، نثار احمد نشتگاں، شما مسئلہ مسائل بھی شما اودا پیش کنی۔ میر صاحب کرا شما اگہ ڈائریکٹ فون کنی، حاجی صاحب نمبر گونی، مسئلہ بھی یعنی اترا پشتا مگے جنی۔ ٹھیک ہے، منتوار شما، شکریہ، تھینک یو۔